روز کس آمده میگه والا دمی کریسمس که است شیخ ازهر گفته که پروا نداره مبارکی بدید. در برابر همون تبریکی که میکند شما تبریکشون کنین چه که اونها شما رو تبریک میکنند، یعنی شما دیگر یک جا با اون مردم زندگی میکنین. همه شما و هموطنان برونمرزی ما را به مناسبت فرارسی سال نو میلادی 2000 صمیمانه تبریک گفته به خاندان هر فرد وطن روزگار آباد و آسوده و خوشبختی و اقبال نیک. شیخ ازهر خود احبار شد، حبر است، فهمیدی یعنی؟ آلو خود به خاطر جیبک خود، به خاطر موترک خود این قسم فتوا را صادر هست. مسلمان میفهمیم که در روز کریسمس نصرانی ها چی میگن؟ میگه امروز العیاذ بالله بچه خدا تولد Новый год, значит, с бездарного рассматривания, довольно бездарных последние годы голубых огоньков, значит, на литургическое молитвенное предстояние Богу в ночь Нового года с тем, чтобы начать новый календарный год. С молитвы, с благословения имени Христова, имени Его Отца, имени Духа Святого, с литургии, с причин. Стало быть, они верят в какого-то другого Бога. И, наконец, практически все богоявления ветхозаветным пророкам были богоявлениями Сына Божия. Об этом, например, говорит евангелист Иоанн Богослов в своем Евангелии 12:41. Он говорит, что пророк Исаия видел славу Его, Сына Божия. И когда мы открываем пророка Исаию, 6 главу, мы видим, что он видит Господа Бога Саваофа, Яхве Саваофа, того Яхве, который в купине открылся. عیسی مسیح چی میگن؟ وقالت النصارى المسیح ابن الله. خب میگی what is the day today؟ شما انگلیسی نمیفهمید، پرسانشان کنین. میگه today is birthday of Jesus Christ. میگه امروز روز تولد کی هست؟ عیسی مسیح است. برش میگه خب وقتی که روز تولد از او است یعنی چی؟ یعنی میگه معنایش است که در این روز عیسی به سر الله چی شده؟ تولد شده. حالا تو مسلمان برزی برش که میگی مبارک باشه تولد بچه خدا، چی شدی؟ بقول والله احد الله الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، چی شدی؟ کافر. و کسی که به یک آیت قرآن انکار بکنه چی میشه؟ کافر. پس اینا ما پیروی از کتاب الله میکنیم یا از احبار و رهبان؟ ای اولش بپرس، ای زندگیش بپرس، همسایه باشی، حق همسایگی داره در گردنت، دستت میرسه. نمیفهمن عقیده را، میخوای باز دلیل عقلی میگه والا همسایه‌ام است. ها صبر مثلا اون دو همسایه‌ت است، میری در کارت پران اونجا خانه اون دوست دیگه روز میگه که والا این بتک ما در فلانی روز خانه بت ما بچه شده، بچه بت ما هم خداست، خود بتم پیر شد میمرد، ایواز باز بچه یکیش جوان میشه بازو میای خدا میشه، تو میری برش میگی مبارک. چرا همسایه‌ام است؟ همسایت خیلی میگه گلاس مرداریگه افتاده میگه کام بگی بخور، تو میگی همسایه‌ام است، میگی نه میگی نمیخوام. همسایه جان اگه چیز پاک آوردی خوب، اگه نآوردی چتلت چی باشه؟ از خودت باشه. وقتی که چیز مردار کسی رو نمیخوری پس چرا؟ اینجا مسائل ما در مقابل نصوص قرار داریم، پس باید هر عالم از این میشه کنه. خب